کن. خب. بایسکل رو بری؟ برو تو، ماما، خب؟ برو. سلام علیکم، نام از مه که استه هادیه، از ولسوالی مالستان، ولایت غزنی، فعلا ساکنی ولسوالی جاغوریم. دیگه شغل از مه که استه فعلا امی آیین کهنه و ای چیزا جمع مونم. دیگه یک دنه موتور درم، قد ازی موتور خو مروم ای طرف او طرف، فقط دیگه وسایل ندرم. از ای پیش که بود ما د ایران بودم. تقریبا شش دفعه شده که ایران رفتم، هر دفعه 3.5 سال، 3 سال، 2.5 سال مندم. از ایران تقریبا چیزی سامون نشده دیگه. ایران، پیسه ایران یک رقم است بی ارزشه. فعلا هم این نیم سال برج 6 بود، از ایران آمدم. دیگه وضعیت ایران هم خراب بود، حال که از همه بدتر شده. صرف مال روی 1400 شده. دیگه حال به جای ازی که ایران برم، اینجا غریبی کنه کشور خود آدم بهتره. باید آدم زحمت بکشه، تا زحمت نکشه پول پیدا نمیشه. سالهای اول که بود، سالهای اول، دفعه اول که ایران رفتم، او زمان وضع خوب بود، وضع ایران هم خوب بود، صرف هم خوب بود. اون موقع 1 میلیون تومن 50,000 افغانی می‌شد. ما تقریبا حقوق کارگر بودم، حقوق کارگری 2 ماه تقریبا ما 60,000 افغانی خانه رایی می‌کردم. حالا فعلا استاد تقریبا 1 ماه، 2 ماه 60,000 افغانی نمی‌تونه خانه رایی کنه، 30,000 نمی‌تونه رایی کنه، چی برسه به 60,000 روپیه. دیگه سالهای وقت خوب بود، سالهای وقت صرف هم بال بود، کار زیاد بود، بیکاری نبود. حالا دیگه روز به روز وضعیت خراب شده، خراب شده، خراب شده، حالا از همه بدتر شده. دیگه حال ایران هم خرجی روی روز نمیشه، خرج خانه نمیشه، خرج اتاق نمیشه، چی برسه که آدم پول پس انداز کنه. از موقعی که از ایران آمدم دنبال ازی بودم که برای خو یک شغل جور کنم که میجی در کشور خود خو باشه، آدم راحت باشه، بیتنه امزی منطقه خود خو پول در بیره، دیگه نیاز نداشته که مسافری کنه. دیگه اون موقع ما آمدم اینجی یک دنه غرفه انداختم، یک دنه غرفه انداختم و گفتم که شاید امزی بیتنم خرج خانه خو در بیرم. تقریبا 2 ماه، 2.5 ماه ما دو غرفه آمدم رفتم، دیگه سودگیری کردم. بعد سیل کردم که خرج موتور نمیشه، چی برسه که ما پول ازو اضافی در بیرم. دیگه چند وقت که بود بیکار بودم. به خاطر که بیکار بودم گفتم از بیکاری که دمی بهتره که برم یک امزی آهن ضایعات و چیزا جمع کنم. دیگه حال که است از او موقع به بعد تقریبا حدودا 1 ماه میشه شروع کردم دمی آین جمع کردم. آینای کهنه، بشکه‌های کهنه، کلوشای کهنه، باتری کهنه می‌خرن. د ایران که بودم د فکر ازی بودم که بلده خو چی چیزای جور کنم، مثلا یک چیز جور کنم قد ازو بیتنم ما یک خلاصه که استفاده کنم. دیگه دنبال ازی بودم که یک چیزی باشه که ما بیتنم قد ازو د موتور مثلا بار بکشم، بار حمل کنم. ده ای فکر بودم. بعد از او یک دانه گاری جور کردم خودم ده ایران، ده اتاق مسافری بیکار بودم روزای جمعه. دیگه گفتم به جای ازی بیکاری که ده اتاق بخوابی، باید امزی یک چیز آدم جور کنه بهتره. دیگه یک دانه گاری خودم طراحی کردم، طراحی خودم بود، امو ره جور کردم. دستگاه جوش هم نداشتم، دستگاه جوش شرکت بود، وسایل شرکت بود، فقط هم آهن ماهن شی خودم خریدم. دیگه امو ره جور کردم، تکمیل کردم، ده باربری رایی کردم. دیگه فعلا امزو استفاده. یعنی ده منطقه هم کس فعلا مردم زیاد مپرسه که ده کجا جور کده، چه رقم جور کده، هزینه چند شده. دیگه ما خودم که هستم میره قد همه گفتم که خودم جور کدم، مردم باور شی هم نمیشه. فعلا مردم لازم داره و بیخی میگه که تو مثلا سودا کو بلده از مه که مو همچین چیز مثلا به درد مو مخوره. ولی حالا ما خودم وسایل ندارم دیگه. وسایل که باشه، دستگاه جوشی، مثلا سنگ فریزی، وسایل داشته شی، برق باشه، آدم می‌تونه زیادتر جور کنه. مثلا جور کنه اضافی، مثلا برای که مردم استفاده کنه، همه ازو داشته شه. دیگه حال چون وسایل نیه، فقط یک دانه بلده خود که امو رم ده ایران جور کدم، دیگه فقط اونجا استفاده. آینای کهنه، بشکه‌های از روز اول که ما شروع کدم، فقط تا سمت چی رفتم؟ سمت جنگلی رفتم، سمت اوغنور، تا مرز اوغنور تا جنگلی رفتم، تا اون منطقه رفتم جمع کدم. بعد از او تا حدودا یک هفته ده اون مسیر بودم. بعد از یک هفته مسیر تغییر دیدم، سمت بابه بود، ای طرفا بودم، مثلا سنگ سلاخ و مثلا نزدیکای بازار بودم. بعد از او سمت چی رفتم؟ چلباختو، چلباختو، مثلا سرچاکه و سیازیمی و ای طرفا رفتم. دیگه فعلا که استه دمی ساحه خود سنگ ماشه ایم، ساحه جاغوری، مثلا دور اطراف بازاریم. تقریبا حدودا یک هفته بیشتر میشه که امی دور اطرافیم. آینای کهنه، بشکه‌های کهنه، کلوش‌های کهنه، باتری کهنه. فعلا که استه آین جمع منم، بشکه، امزی بشکه خلاصه روغن و پلاستیکای پیپسی و مثلا پلاستیکای نوشابه، از این چیزا جمع منم. دیگه پیپسی جمع منم، دیگه نان خشک جمع منم، نان خشکی، دیگه کلوشای کهنه جمع منم، دیگه باتری کهنه جمع منم، امی چیزا ره جمع منم. اولا که بود ذخیره نمی‌کدم، فقط امی خود بازار جاغوری می سودا می‌کدم. دیگه بعدا که استه ذخیره منم کم کم. دیگه چون بعض روزا سودا نم به خاطر چیزی که مثلا دست گیر نه، پول نیاز دارم. بعض روزا که مثلا پول ده جیب مه استه ذخیره نم. دیگه می‌خوایم که زیادتر جمع کنم، مثلا یک مزدا شد، بیشتر شد، کمتر شد، غزنی بردم. غزنی تقریبا ما که شنیدم پلاستیک است سیر 250 افغانیه. دیگه ما خودتون اینجا که بین منطقه جمع منی، ما خود ما سیر 85 روپیه جمع منم، چون نرخ که مردم جمع منه سیر 70 روپیه، ما خود ظرفی بالاتر جمع منم. دیگه خود جاغوری که است 140 هم است، 120 هم است، 150 هم است دمی خانه. بیشتر مصرف مردم که است امزی چیه؟ نوشیدنی زیاد مخوره، پیپسی و نوشیدنی مثلا از این بوتل پلاستیکی، از اینا که مال نوشابه، از اینا زیاده مصرف. هرچی بیشتر است مثلا این پیپسی و چیزایه. مردم که است ما رو میگه که تو از صبح که موری تا شاو میری قیم قد موتور مثلا مدوی، تو پول مثلا پیدا می‌تنی، خرج موتور پیدا می‌تنی، نمی‌تنی. ما که استم خود ما که صبح مرم تا شاو را، بعض روزا وقت‌تر مرم، بعض روزا پاستر مرم. شده روزای شده که ساعت 10 بجه رفتم، ساعت 3 بجه بعد از ظهر مامدم. دیگه تقریبا حدودا رو هم رفته روز 400، 500، 600، 700 هم ما بلده از ما منده. دیگه خرج موتور روز 1 لیتر بیشتر ما مصرف ننم. دیگه مردم، یک عده مردم ما رو مسخره میگه تو آین جمعگر یا آشغال جمعگر. ما خود د قصه شی نیم، به حرف مردم توجه ننیم، به خاطر از که مردم به جایی که خود مردم باید امی شغلا رو بلده خو ایجاد کنه. مهم نیه که آشغال جمع کنه، مهم اینه پول در بیره. کشور خود خو آدم زحمت بکشه، پول در بیره، مسافر نباشه، د کشور خود خو باشه. دیگه ما خود د حرف مردم توجه ندارم، د قصه مردم هم نیم که مردم هر چیز میگه، ما هم شغل خود خو انجام میدیم، همون بلده خوبه. د ایران که بود همیشه آدم د فکر، مثلا د فکر خانه، خانواده، که خانواده چی رقم شد، چون راه دوره دیگه، آدم نزدیک خانواده نیه. هزار رقم فکر و اندیش و هزار رقم که امروز چه رقم شد، بگاه چه رقم شد. بعض موقع تلفن هم روخ نمیشه که تلفن های ازوا چه رقم شد که روخ نمیشه خانواده. دیگه اینجی ده کشور خود آدم کسی هیچ فکر اندیش نداره. صبح موریم سر کار، بگاه میویم به خانواده خی، راحت، آدم مثلا همه چیز مثلا باخبره، دیگه هیچ فکر اندیش هم نداره.